نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك في الخلق والأمر، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله وخاتم الأنبياء والمرسلين. أعوذ بالله من الشيطان الرجيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میریں بلوچ وت ءُ وتی میر ءُ منگہیں راج ءُ قوم ءَ گوں وتی مہربان ءُ غمواریں مات ءُ گہاراں، اللہ ءِ میار ءُ باہوٹ ءِ، اللہ ءِ رحمتانی چیرا ءِ، اللہ ءِ گنجاں بہرمند ءِ۔ مرچی مئے ءُ شمئے دیوان سورہ فاتحہ ءِ مبارکیں آیاتانی ہما پیسرییں لڑ ءُ سلسلہ انت کہ دیما روان انت۔ اے خبر مئے شمئے دیما اہت کہ اللہ رب العزت ءَ وتی دو مبارکیں صفتی نام سورہ فاتحہ ءِ تہا جاگہ داتگ۔ یعنی اللہ رب العزت ءَ وتی یک نام رحمان اشتہ ءُ یکے الرحیم۔ قل ادعوا الله أو ادعوا الرحمن أيا ما تدعوا فله الأسماء الحسنى۔ توری شما بگوشیت یا رحمان منی سر رحم کن، یا بگوشیت یا اللہ منی سر رحم کن، مانا یک ذات ہما یکے۔ آئی تو بل وله الأسماء الحسنى۔ اللہ رب العزت ءَ را دگہ نام ہم مبارکیں ہست کہ عرف ءِ تہا مئیگا رواج 99 مبارکیں نامانی انت کہ اے نامانی تہا اے اللہ ءِ نام پہ اللہ ءِ ہما کمالاتانی بابت ءَ کہ اے نام آئینی کسانکیں یک رہشونی ءَ کن، رہبندی ءَ کن۔ تو لفظ رحمت ہما جذبہ ءُ خیرخواہی کہ انسان ءَ را وتا وت بپرمائیت کہ بے وسی ءِ گورا یک نادسترسی ءِ سرا وتی دستا ایر کشی، آئی دستا بگی، آئی دیما برو۔ چہ آفتاں، چہ مصیبتاں وتی کش ءُ گورا، وتی چاگردا، وتی ماحولا، وتی مردماں امان بدا۔ اے رحمت۔ اے رحمت ءِ تہا اے کش ءُ پہناد ءَ ما ءُ شما بیائیں بچاریں کہ اللہ رب العزت ءَ رحمان ءِ ہوری ءَ الرحیم ہم بسم اللہ ءِ تہا ءُ ہم سورہ فاتحہ۔ اے حقیقتی کہ الرحمن ءُ الرحیم ہمدا کہ اللہ رب العزت ءِ مبارکیں صفاتی نام در اصل اے قرآنی آیتانی حصہ ہم است۔ نو اے چارگیں بنی نوع انسان ءَ را کہ من اللہ ءِ اوستی محتاج وازمندگ، اللہ چہ پیم منی سر رحمت۔ ادا الرحیم ءِ سر مشن۔ بزاں خاصیں مردمانا خاصیں رحمت گواروک، خاصیں رحمت آئینی سر ایر ریچوک۔ چیا کہ قیامت روچا موجود وت تمامیں بنی نوع انسان، چہ اولی انسان تا آخری انسان، تمام تمام یکیں میدان تہا ءُ یکیں جاگہ تہا۔ ہمودا اللہ ءِ ذات مہربانی کن۔ پکے پہ مومن بندہ۔ چہ پیم آئین سرا رحم کن؟ آیانا ای ساپ و سیرگیں میدان ءِ تہا آیانا جنت ءِ راہ ہموار کن، پیسر چہ آئی رب العالمین مبارکیں عرش عظیم ہستیں کہ لا ظل الا ظل عرشہ۔ حدیثاں تہا ہستیں کہ قیامت روچ بغیر عرش عظیم ساہگا دگہ ہچ جاہے چشیں نبی کہ اودا کسی ءَ را وتی گرم سرد کنگ ءِ وار و فرصت برسی۔ و آ جاگہ کہ عرش عظیم ءَ، اودا ہم ہر کس ءَ اجازت نہ رسی۔ ہستاں انچیں خوش قسمت۔ سبعة یظلهم اللہ تحت ظل عرشہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے کہ ہفت انسان یا ہفت قسم انسان، حقیقت ءَ ہفت قسم انسان انت کہ اللہ رب العزت آیانا قیامت روچا عرش عظیم چیرا پرائیں جاگہ تیار و جلیل۔ آیانی تفصیل پدا انشاءاللہ دگہ دیوانی تہا کنیں۔ عرش عظیم ءِ ساہگیں کہ اودا اللہ ءِ رحیمی ءِ یک ندارے ہمودا بیت۔ پہ اللہ ءِ ہما خالص مخلصیں بندیاں کہ ادا ہر چیز ءَ پیسر بوتگ، اللہ ءِ عملانی، پرماتگیں عملانی انجام دئیگ، چہ ناشر و ناجائزیں راہ و رہبنداں وتا دور دارگ، چہ وتی مال ءَ اللہ ءِ راہ ءَ خرچ کنگ، چہ وتی عشر و زکات ءِ ادا کنگ، اے تمام معاملہ آنی تہا اے کسے کہ اینقدر محنتی کرتا زمین ءِ سرا، قیامت روچا یا تو عرش عظیم ءِ چیرا ساہگ رسی، یا اللہ رب العزت میدان محشر ءَ آئی واسطہ ٹمپریچر ءَ ہما اندازہ و ہما پیم کنت کہ آزار و تکلیف۔ اے یک ندارہ اللہ رحیم۔ یک دگہ ندارہ حوض کوثر کہ اودا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دستا اے امت صالحینانا آپ۔ اللہ رحمتانی خاص بوگ اودا دگہ یکے اہل ایمان را پہ آسانی چپل صراط گوازینگ۔ آیانی واسطہ جنت دروازگ پچ کنگ، آیانا چہ جہنم نجات دیگ۔ اے تمام اعمال ہنچیناں کہ مسلمان را عمل تہا تلقین و وتواصوا بالحق۔ نیکیں کارانی سکین، نیکیں کارانی دلبڈی، بدیں کارانی دیما اوشتگ و نیلگ، پہ معذرت خواہیں پیمے نہ، پہ مٹ و دروریں پیمے۔ تو مرچی مئے شمئے دیوان و ہمے دانکاں آسر بیت، انشاءاللہ بانداتی مجلس و دیوان نوکتریں حصہ ءَ چہ اے مبارکیں سورہ آیتاں وتی خبر دیما بریں۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه. إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله، عليه صلاة الله. لا إله إلا